ندوزو quelques exercices في le cours de la résistance électrique et loi d'Ohm. إذا بالنسبة لهاد la série d'exercices راه غادي نخليها لكم sous forme de PDF. Alors l'exercice 1 énoncer la loi d'Ohm. إذا هاد la loi d'Ohm هو اللي كيعطيني العلاقة اللي كتجمع ما بين la tension entre les bornes d'un conducteur ohmique ou l'intensité de courant qui le traverse. Alors, la tension aux bornes d'un conducteur ohmique est égale au produit de sa résistance et de l'intensité de courant qui le traverse. إذن هذا هو la loi d'Ohm اللي خصكم تكونوا ضابطينه. 2. Donner la relation entre U, I et R en précisant les unités. إذن قلنا U شنو كتساوي؟ C'est le produit. إذن c'est le produit de la résistance fois l'intensité de courant. إذا بالنسبة les unités قلنا la tension بالفولت, la résistance بالohm ou l'intensité de courant, l'unité c'est l'ampère. 3. Indiquer le graphe qui correspond à la relation entre U, I et R dans le cas d'un conducteur ohmique. إذا بالنسبة لهادو بربعة شكون اللي كيمثل هاد العلاقة اللي كتجمع ما بين U et I. إذا كنشوفوا بأن U est proportionnel à I. إذا إلا مثلنا la variation de U en fonction de I راه غادي نلقاوه c'est une droite qui passe par l'origine اللي سميناه la caractéristique d'un conducteur ohmique. إذا هنايا كنلقى بأن هاد la droite ne passe pas par l'origine. إذا هنايا passe par l'origine ولكن ماشي linéaire. إذا نفس الشيء بالنسبة لهنا. إذا هذا هو اللي كيمثل la relation entre U, I et R. اللي كنسميوها لا كاركتيرستيك دان كوندكتور اوميك. اذا هنا الا بغينا نحسبوا هاد ار راه هي لو كوفيسيون ديريكتور ديال هاد لا دروات. يعني بحال في الماط فاش كتبغيو تحسبوا لا بونط الميل ديال واحد المستقيم. اذا غادي هنا باش نحسبوا ار غادي ناخذ دو بوين ولا يكفي هنايا ناخذ واحد البوين وحده ونشوف شحال او وشحال اي وندير او ديفيزي بار اي. غي خصني تكون بالامبير و او بالفولت. إذا غادي نشوفوا هاد الشيء في l'exercice 3. Exercice 2. Compléter le tableau suivant en effectuant les calculs nécessaires. إذا في هاد الطابلو غادي نكملوا نحسبوا لي فالور ديال لي غروندور اللي ناقصين. إذا في الأول عطاونا لا ريزيستانس et l'intensité de courant qui traverse la résistance وطلبوا منا أننا نحسبوا la tension aux bornes de la résistance. إذا باش نحسب la tension غادي نطبق هاد la relation U est égale R fois I. إذا عندي هنايا R عطاوني la valeur ديالها c'est 990 ohms. بالنسبة لإي سي 16 ملي أمبير. إذا ضروري خصني نحولها لأمبير. باش نحولها لأمبير خصني نقسم على ميل. إذا إلا قسمت على ميل تعطيني 0.016 أمبير. وبالتالي إذا دابا هنايا غادي نعوض بهاد لي فالور وغادي تعطيني هاد لا طونسيون سي 15.84 فولت. إذا هنايا سي 15.84 فولت. إذا هنايا ناقصاني لا ريزيستانس عطاوني لانتونسيتي دو كورون او لا طونسيون. إذا دائما كنطبق هاد لا ريلاسيون U est égal R fois I. إذا هنا بغيت نحسب R. alors R est égal c'est U divisé par I. alors U c'est 7 فولت. بالنسبه لإي إذا هنايا دائما راها بالميلي امبير ضروري خصني نحولها لامبير. اذا غادي نقسم هاد لا فالور على ميل غتعطيني سي 0.125 امبير. اذا دابا عاد ممكن انني نحسب فاش كنحول لهاد لي زونيتي في لو سيستيم انترناسيونال غتعطيني سي 56 اوم. اذا هنايا سي 56 اوم. إذا بالنسبة للحالة الثالثة عطاوني هاد لا ريزيستانس وعطاوني لا طونسيون طلبوا مني اننا نحسب اي. إذا دائما كنطبق هاد لا ريلاسيون. بغيت دابا اي alors I c'est U divisé par R. إذا U c'est 220 فولت. بالنسبة لا ريزيستانس c'est 2.2 كيلو اوم. إذا هنايا خصني نحولها لأوم. إذا باش ندوز من الكيلو اوم لأوم خصني نضرب في ميل. إذا اللي غادي تعطيني 2200 اوم. وغنلقى في هذه الحالة بأن هاد إي سي 0.1 أمبير. إذا سي 0.1 أمبير. إذا بالنسبة لإكزارسيس 3 و 4 حاولوا تخدموهم وغنشوفوا الحل ديالهم في فيديو آخر.